ہوت عبدالواحد صاحب دمبرتگے۔ شمئے خیال ءَ ما شمئے نمائندگی کنیں نہ کنیں؟ دھرنے ءَ ختم بکنیں؟ پورا ایں بلوچستان ءَ چہ گوشی پولیس اتکا، بترسے لوگا برے۔ گوشی وارنٹ جاریاں، برے لوگا۔ انی مئے معزز شخصیات حاجی کریم داد دشتی صاحب و سجیں وفدے اتکگا، سوبی اتکگا، شمئے دیما۔ گڑا واجہ اتکاں، مئے بزرگاں، مئے براتاں، مئے معتبراں، مئے پت ءِ حسابیں حاجی صاحب و دگہ سنگت مئے سنگتاں۔ گڑا اتکاں مئے کرا شمئے دیما، مارا گوشتی اگاں ما انگو گپ بجنیں تئی مطالبات واجہ واسطہ تو اجازت دئے؟ ما براتاں، ما اجازت ہے۔ حاجی صاحب ایں، مئے برات ایں، شما اگاں مئے، ما وتی پریادانی واسطہ ادا نشتگیں۔ اگاں مئے پریاداں یکے دفتر ءَ با، مارا چے اعتراض ہے؟ بکنے۔ گڑا حاجی صاحب زی گوشاں کہ مئے اے کمیٹی سی ایم بلوچستان ءَ وزیر اعلیٰ ءَ با اختیار کتا۔ اے کمیٹی و وزیر اعلیٰ بھی مارا بیزنجو صاحب ءَ ہدایت داتا کہ شمارا اختیار ہے، شما ہر فیصلہ کنے۔ و پدا ڈی سی کرا شانی میٹنگ بیتا، ما نشتگا نی اتکگا شما دیما ما ہما گپاں جناں۔ اولی گپ کہ اولی مئے مطالبہ ہیں۔ اور ٹرالر مافیا سے سمندر کو پاک کیا جائے۔ اشی بارہ گوشگایاں کہ ما پٹرولنگ ءَ مردماں راہ دئیں، ما مردم داریں، تو دو مردم بداریں، معاوضہ دئیں، ما نوکیں ٹیمے اتکا مارا موقع بدے۔ ما اے ڈولا کنیں، ما اودا متحرک کنیں، ڈی جی ہمدا نشتا، دفتر ادا شفٹ بیتا، بلے ما کمیٹی ءَ را واضح کو کہ تو سی ایم ءَ وتی حکومت ءَ را بگو کہ مئے دھرنا آ صورت ءَ تک ختم نہ بی، جب تک کہ 2000 ٹرالر مئے ساحل سمندر ءَ موجود آں۔ دومی شہ ماہیگیرانی کہ تذلیل سمندر، عطا اللہ بھائی موجود ہیں، عطا اللہ بھائی، عطا اللہ بھائی ہیں۔ گزروان بلوچ وارڈ ڈوریا عطا اللہ بھی گو چتو تنگ ہیں اور دو چیک پوسٹ برزا نشتگا مات و گوار ظاہر ہیں، اسی دوئیں چیک پوسٹ باندا ختم کنا۔ و پدا اکشی دگہ جاگے کہ اودا منع کنا، ماہیگیراں روگا نیلاں، چہ اودا کار بئیگیں 20 روچا و پلانیا اکا روچا بعد باں۔ و ہمے پیما عطا اللہ بھائی بھی گو کہ وی آئی پی والے انگا پسیلایاں، انگا ماہیگیراں داراں، لوگ ظاہر انت۔ 8 بگر تاکہ 11، 2 بگر تاکہ 6، اشی اشیا ما ختم کنیں۔ پشکانی لوگانی تہا کہ ایف سی چیک پوسٹ ہیں، شہ ایف سی والا لوٹائیں تو یا چیک پوسٹ ما ختم کنیں۔ شہ آباد جیونی آ کہ چیک پوسٹ ایف سی ہے، شہ آیا ختم کنیں، اودا آئی جگہ پولیس نندارینیں۔ اور اشی دو بچتگا پیسرا ما نگوشتگ اتاں، یکے ایشی، اے واجہ کو گوشتہ، ترا نگوشتہ۔ اشی اے کہ اشی، اے چیا نشتا؟ اے کہ برزا نشتا، اشی کار بندگ چی ہے؟ کچک حساب کا؟ او یکے ایشی کہ اشی جست بی بی۔ ایشی نام ءَ دئے نہ کہ ایشی اوں باندا چست بہ بی۔ یکے سر کنارے کونا میرین ءَ ادا مئے ماہیگیرانی چاپڑا قبضہ کتگ ءُ ادا نشتگاں، آ اوں چست بہ بی۔ ایشاں ما پدا باندا دئے نہ۔ ایرانی کہ بارڈر ایں، بارڈر ءِ بارے ءَ گوشی، باندا سی ایم ءِ کور کمانڈر ءِ میٹنگ ایں 12 بجا، آ فیصلہ کناں، نوٹیفکیشن جاری کناں کہ ٹوکن سسٹم ختم بہ بی۔ ما گو ٹوکن سسٹم بھی ختم بہ بی اور ایف سی ءِ کوسٹ گارڈ، بارڈر امور ءَ کوسٹ گارڈ و ایف سی ءِ عمل دخل ختم بہ بی۔ اے نوٹیفکیشن جاری بہ بی۔ او ہمے کہ تربت ءَ مرچی ہمے کہ وہ چشینے چلگا ایں کہ رجسٹریشن گاڑی بیا، فلان بیا، ڈی بلوچ ءَ جمع بہ بے۔ انی مارا کمیٹی گوشگا ایں کہ شاں ادا رابطہ کتا ادارہ گوں، ادا رجسٹریشن آیا معطل کتا، ختم کتا تربت ءَ۔ اور تربت والا مرے تا، تربت والا موجود ایں، نقش جلدی بارڈر ءَ رہیں۔ ادا بھی ما تربت والا چی تو کیچ ءَ موجود آں، آیاں گزارش ایں کہ بیائے مئے دھرنے ءَ شرکت بکنے، مئے احتجاج ءَ شرکت بکنے، انشاءاللہ شمئے سجیں مسائل حل باں۔ سیمی عام مطالبہ مئے کہ کوسٹ گارڈ ءِ کرا مئے کدا مئے گاڑیاں، مئے کائکاں، مئے اداراں، اشانی بارے ءَ گوشگ ءَ کہ آئی ءَ گوشتگ کہ ہرچی ایف I R ایں، ما آیاں کت نہ کنیں۔ گو آیاں کت نہ کنیں، ما بھی نشتگ۔ و آئی ءِ دومی سوال اش ایں کہ ایف I R چیا کتگ انت؟ واجہ کہ ایف I R کتگ انت چیا؟ اچی ایف I R نہ ایں، گڑا کوسٹ گارڈ و داشت نہ کن، باید بدنتے۔ ما و احتجاج کنگ ءَ کہ ایف I R کت، نی غریب ءَ آ گوادر ءِ عدالت ءَ شت نہ کن بغیر پیسہ ءَ۔ اگاں ادا پاداں برو شما ادا عدالت ءَ ما پیسہ نہ دیاں، رکشہ ءِ پیسہ نہ، پاداں برو بغیر پیسہ ءَ گوادر ءِ عدالت ءِ دروازگ ءَ داخل بیت نہ کن بغیر پیسہ ءَ۔ گڑا گڈانی ءَ را کہ گڈا ایک دا گاڑی ءِ قیمت نہ، ایک دا وکیل پیسہ گے۔ گڑا یہ بھی گوشتے کہ آیاں گوشتے کہ مئے گوما نبی۔ گڑا کہ نبی و باقی کہ معاہدہ کاراں، اشی سرا کم ہے، اشی با اختیاری کمیٹی، شما کمیٹی بنائینے۔ خلاصہ کلام اسے، خلاصہ کلام۔ من دم نہ برتگاں، من نہ ترسگاں، نہ پوج ءَ، نہ پولیس ءَ، نہ ایف I R ءَ، نہ مقدمہ ءَ، نہ وارنٹ ءَ، نہ موت ءَ۔ دھرنا جاری بہ بی مہ بی۔ بنندے منندے۔ گڑا دھرنا ہمارا جاری رہے گا۔ ما شمارا بھی گزارش کناں کہ حالات کہ مئے حق ءَ روگا آں، مئے مطالبات انشاءاللہ پورا کناں۔ او آ سرا جال بکناں، پادا برزا بکناں، مئے مطالبات پورا بکناں۔ یک دو روچ منا ترا قربانی دئیگی ایں۔ آ قربانی چیے؟ چیے قربانی؟ قربانی چیے؟ شمئے توکا اگاں شپا آ ریڈ بکناں بیایاں، مارا کوپ نے بلے براں، ہچ مسئلہ نہیں۔ بلے شما یک دو شپ و یک دو روچ اے ما پنجگور مالوکا بھی، کیچ مالوکا بھی، پورے ضلع گوادر دیہات و شہر مردمان بھی و ماہیگیراں گوں بھی۔ بلیدہ، زامران، مند، اود مردمان بھی، گنز، پانوان، کلدان، کلاتو، دشت، تنڈسر، کیا کار کناں؟ ہمے کدا کاروباری حضرات آیاں گوں کہ نی یک دو روچ مئے کر آما۔ باز اہم آ۔ اگاں ما اے دوئیں روچا وتی پاد داشتا، یک قوتے گوں ما گوں، نہ دریایا ٹرالر بی، نہ بارڈرا ایف سی بی، نہ بارڈرا کوسٹ گارڈ بی، نہ ہی غیر ضروری چیک پوسٹ با، نہ ماری تذلیل بی۔ شما تیار ئے؟ شما ادا نندے؟ شما لوگا نہ رئے؟ ہرچی مرچی شپ ما لوگا نہ رئیں، مرچی قربانی دئیں، ہمے روڈ سرا نندیں، سجے شپ مرچی ما تو آگاہ بئیں۔ دوئیں دستا چست بکنے، تیار ئے؟ لوگا نہ رئے؟ شما کہ اوشتاتگے، شما بھی لوگا نہ رئے؟ دستا چست کنے، لوگا رئے؟ شما لوگا رئے؟ شما لوگا رئے؟ پھر دھرنا مئے انشاءاللہ ہما صورتا تک مئے دھرنا جاری ہے۔ میں اداروں سے کہتا ہوں، پورے بلوچستان سے پولیس بھی لے آؤ، پورے بلوچستان سے فوج بھی لے آؤ، اپنے جیٹ طیارے بھی لے آؤ، اپنے بمبارمنٹ بھی لے آؤ، اپنے ہیلی کاپٹر بھی لے آؤ، اپنے سوئی گیس بھی لے آؤ، اپنے ایٹمی طاقت بھی لے آؤ، ہمارا دھرنا جاری رہے گا۔ ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ تکبیر۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ اے دھرنا شمئے تاریخی دھرنا اے، یاد بکنے۔ اے دھرنا چوک کہ اولی روچ ہم اشیا گوشگا، اے دھرنا چوک شمارا وشیں حال دا و شمئے مستقبل، شمئے فیوچر ءِ واسطہ شمئے قربانی لازمی اے۔ انچو کہ دریا وردانی واسطہ ما اے جہد ءَ کنگ ءَ ایں، ہاں دریا ورد وتی کار ءَ مروا، او ہرچی کہ کشکی ءِ سر ءِ مردماں، آیاں گوں بھی ما درخواست کنیں، دریا ورداں گوں بھی ما درخواست کنیں، ریکویسٹ کنیں، انچو کہ قائدین منی گوشگ ءَ ایں، ما اعلان نہ کنگ ءَ ایں۔ آ وتی کاروبار ءَ بھی مرواں، ادا بیاں بننداں۔ چون ایں؟ دھرنا ءِ سنگتاں پون جناں، بارے چے بیتا؟ بارے نی باندا مارا جست بھی نہ بی، اے گاڑی مارا ملی نہ ملی۔ واجہ تو لوگا کہ نشتگے ترا کجا تئی گاڑی ملی؟ کجا تئی کائک ملی؟ کجا تئی جو اسے تذلیل کنوکیں مردم ادا چہ رواں؟ ہچبر نہ رواں۔ چی وپتگیں مردے میش ہمیشہ نر کاری۔ نی درائتاں، نی بلوچاں یکجا کنتاں۔ پورے مکران ءِ بلوچ یکجا بباں، گڑا پدا آسودگ بی مئے مکران، خوشحال بی، روزگار پچ باں۔ و شمئے چک پہ آزاتی ءِ سرا واناں۔ آیانا چو نبی کہ حیات ءِ ڈولا مچ ءِ سرا لائینگ بی و مات پت ءِ دیما جنگ بی۔ انشاءاللہ نبی۔ اگاں شما یکجا بیتے، اگاں نہ ما انچو ٹکر ٹکر بئیں، گڑا منی چک و شمئے چک درست محفوظ نہ باں۔ کسے بھی اگاں گندی ایشانا کہ وانگایاں، اے دیما آیگایاں، گڑا مئے دیما آیانا ہشت تیر انت دلبندا جاں۔ مئے قائد کہ ایر اتکا، ما قائد ءِ واسطہ نعرہ جنگایاں، کمو زوراں شما وتی آواز ءَ کشے۔ وتی حق ءَ گریں چہ میر و نواب و سرداراں، ما پرچی ءَ ہم ہاتھ میں